سامعین محترم، حکم دی تعمیل اچ چند مصرعے۔ ساݙا رستہ سچ دا رستہ ہے۔ آہا، واہ سئیں واہ۔ ساݙا رستہ سچ دا رستہ ہے، ہر سچا ساݙے سنگ تھیسی۔ آہا۔ ساݙا دشمن ساکوں تنگ چاہندے، پر ݙیکھ گھنیں پیا تنگ تھیسی۔ آہا، واہ سئیں واہ، واہ۔ اساں صاف نتارا کرݨا ہے، ہݨ کوڑ تے سچ دی جنگ تھیسی۔ آہا، واہ سئیں واہ۔ ایں سچ کوں انسب رنگ لڳسن، ہا کوڑ ݙیکھیں بے رنگ تھیسی۔ آہا، واہ، واہ، واہ۔ اور پوہ دیاں لمبیاں راتیں ہن، آ حال ونڈوں اڄاں رت ہے پئی۔ پوہ دیاں لمبیاں راتیں ہن، آ حال ونڈوں اڄاں رت ہے پئی۔ واہ واہ۔ تیݙے آوݨ دا اعتبار تاں ہے، پر دل وچ وی خت خت ہے پئی۔ واہ واہ واہ۔ میں تݨساں جانی او تاݨی، جے تاݨی جنگ جی بت ہے پئی۔ رل انسب ہار سنگھار ڳیا، سر دھوڑ تے میلی گت ہے پئی۔ ایویں ہک ݙو نظماں۔ آہدن، ݙاڈھے دے ݙو حصے ہوندن۔ جے تئیں تیݙے ݙو حصے ہن، توں ݙاڈھا تے اساں ہیݨے۔ واہ واہ، واہ واہ۔ ہک ٻی نظم۔ آ ڑی سینگی شیدݨ کھیݙوں۔ واہ واہ۔ نہ ڑی میکوں خان مریسی۔ واہ واہ۔ آ ڑی سینگی شیدݨ کھیݙوں، نہ ڑی میکوں خان مریسی۔ گݙی دی اڄ شادی ہے پئی، میݙا تاں کم اونویں لاتھے۔ ٻہاری پھیر کے تھاں منجھیساں، ٻئے وی کم کوئی تھوڑے کینی۔ کپڑے دھووݨے کٹھے تھئے پن، کم کریندیں شام تھی ویسی۔ بی بی the ول سر گھٹیساں، ماء بیمار اے تانگھ اچ ہوسی۔ اتھوں بچدی روٹی چیساں، نکڑی بھیݨ اے اماں تے میں، رل مل تھوڑی تھوڑی کھوسوں۔ نام اللہ دا گھن سم پوسوں۔ او ݙیکھ بی بی ہݨ وی ساکوں واہ واہ۔ کاوڑ دے نال ݙیہدی پئی اے۔ واہ واہ۔ اچھا بختو اللہ حافظ، اچھا راݨو اللہ ٻیلی۔ مہربانی۔ واہ بشیر واہ۔ غزل دے شعر۔ ہک نام دی لب راڳݨی، چوݙی کلہے سر جاڳݨی۔ واہ واہ، واہ واہ۔ ہک نام دی لب راڳݨی، چوݙی کلہے سر جاڳݨی، نہ راس آیا چیت وے، نہ وت پھڳݨ دی پھاڳݨی۔ واہ واہ، واہ واہ۔ اکھ نال ہنج دا شر جو ہے، اے نیں وی میں ہے جھاڳݨی۔ واہ واہ۔ اکھ نال ہنج دا شر جو ہے، اے نیں وی میں ہے جھاڳݨی۔ تند ہے کچی نہ کر ضداں، ہے ساہ دی کیا تاڳݨی۔ واہ واہ۔ انسب امیداں قائم رکھ، تھیسی اوہا جو رب ڳݨی۔ واہ واہ۔